बोले जो लाइसेंस नहीं पकड़ा ना बोले रे सर क्या दर्द है तेरी आवाज निराशा का नमा हो गया जीवन में कराना बच्चे अलीशा 007 रे वाला ها سونیا شای مادم ما تا دا اوه چی تاسو کم کم زیکی دالو باکاوی دا کار مطلب دا آل ملکونی کی امریکا، جاپان، چینا، ترکی، سپین، ایران پخلی امریکا سمی چی پوزو گو گونه دن افریکا ای کانا ما تا دیو جینه او خیچه پا کم ملکی خورا شوی دا اولی تا دیر اندر او رکلی تراتا دا اوه دور الحمدللہ خط تا اوه چی پجنکو کیا تو لخمال کم یو دے خوپا جنکو کی اے ون علیشا 007 جو چرس شپیر را چکر شکنا داری خوزاریم بچه دا دیتے چکے چکے کوناٹی دیو مرا سا چی اوی چی علیشا تا ہر سب پریک دا زیم اگا مور دی را تٹی ٹکا چی پیو منڈم دا زولن دا گوتا دی سڑی را تا ویڈیو را ری کرے دا گوری دا گو خیر را تا دا سوک دے سبر کس ٹاٹ کو میں آئی چی ولا دا داری خوزاریم بچے دا دیتے چکے چکے کوناٹی دی اس تا کتے بھی نہیں چنگی یا چنگی ستا خور غیما تم دا خبر شوی کو سڑا بھی السلام علیکم سپورٹرو سپورٹرو دا یو منجن دلر ٹک ٹاکے دی منجن اوڈر خسالے دے والی پاگرم زانٹی لوالے دے سا منہ نہیں آو ماں چلا کمی خبر کو میرا بانیوں کے دالک شیئر کے شٹ اپ ٹیکسی دار والا بس بر ٹیکسی کی رازی پلٹو ڈبرا والا مڑے رور میں بوتلے دا ہم دا سے بھائی کم تک ماتلی چی آو زبا تلیفونو کم بغا بیرا والی او سپینہ ٹوڑی دا او هغه کې بدر زما بیا وځو کا بابا غیم ستاغه کچا بچي یو غیم و دا کنجری بچیا و دا پلیتی بچیا خې خزي زوی دا کار نه کوي.